ہتھ وی میرے جوڑے رہ ڳئے۔ عید دے دن نہ آیا ماہی، موتی دے پھل توڑے رہ ڳئے۔ ہݨ تے آ جا دید کرا جا، زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ ہاں، زندگی دے دن تھوڑے رہ ڳئے۔ الفا ماہی آ ڳل چا لا، وݙی دیر لئی سئیاں آوݨ لو۔ توجہ بھائی۔ الفا ماہی آ ڳل چا لا، وݙی دیر لئی سئیاں آوݨ لو۔ میݙا سینہ سکے تیݙے سینے کیتے، ٻاہیں سکدن ڳل نال لاوݨ لو۔ یا رسول اللہ، سکدیاں یار الاوݨ لو، علی حیدر یار نہ لنگھ آیا، لاتھی رہی اے سیج وچھاوݨ لو۔ بی بی زہرا دا بابا، ساݙی امداد دعاویں۔ ٻول چا وے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کمال ویسے، سبحان اللہ۔ سݨ وے، ہݨ جملہ سݨ، سماعت فرما۔ حضور دا غلام ساری زندگی کالک دے اندر، عیباں دے اندر، سیاہ کاری دے اندر، گناہ گاری دے اندر گزر ڳئی ہے۔ ہک وقت ہوئے بستر مرگ تے لیٹ ڳیا ہے۔ ہمسائے، رشتہ دار، اپݨے اپݨے قریب نہیں آندے، گھر والے، بیٹے، بیٹیاں، بیوی وی مکھ موڑ ڳئی ہے۔ ول رخ پھریا مدینے پاک والے پاسے۔ سرکار دی بارگاہ وچ جیڑھی عرض گزاری اسی، سرائیکی زبان دے شاعر نے ول ترجمانی کیتی ہے سرائیکی دے اندر، اگر توجہ ہوئے تو ول سݨا چھوڑاں۔ انہیں کیا آکھے؟ انہیں ول ایہو کجھ آکھے جو بی بی زہرا دا بابا، ساݙی امداد دعاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ آمین ہی ٻول ٻیٹھا۔ بی بی زہرا دا بابا، ساݙی امداد دعاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ توں آ تاں سئیاں ݙیکھ تاں ونڄ، اے کیویں رین فقیریں دی، تیݙے نقش قدم تے چلدی پئی اے زندگی عین فقیریں دی۔ یا رسول اللہ، تیں ٻاجھ بھلا ساݙی کون سݨے، سئیاں دھاں بے چین فقیریں دی، ہک موج نہارے دی دید بھانویں پوسی وس کونین فقیریں دی۔ بی بی زہرا دا بابا، ساݙی امداد دعاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ بھائی آخری وقت ہووے، سامݨے چہرہ بدر منیر ہووے، سراج منیر ہووے، زبان تے کلمہ طیبہ دی تقریر ہووے، اس توں سوہݨی موت کیا تھی سڳدی ہے؟ جانی نہیں آلے سبحان اللہ۔ اچھا سبحان اللہ۔ جو بی بی زہرا دا بابا، ساݙی امداد دعاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ سئیاں سئیں تھی ساݙا محشر وچ، لہیں بھال سنبھال فقیریں دی، نہ ڳنڈھ کھولیں ساݙے عیبیں دی، رکھیں لڄ لڄپال فقیریں دی۔ یا رسول اللہ، تیکوں تیݙی آل دا واسطہ ہے، ݙیویں مشکل ٹال فقیریں دی۔ ایہو آکھیں ارشد میݙے ہن، بݨ پوسی ڳالھ فقیریں دی۔ بی بی زہرا دا بابا، ساݙی امداد دعاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ۔ سبحان اللہ۔ جیڑھا ٻیٹھے آکھے جو سبحان اللہ۔ شعر سݨ، شعر سݨ، اگر دل ٹھر پوے تو ول ضرور ٻول چھوڑیں سبحان اللہ۔ برکت عطا فرماوے۔ سوہݨا چلدا پئے۔ تھوڑا جیہا رپیٹ اور بیس برابر کر جو، بہت سوہݨا چلدا پئے۔ اللہ مزید عطا فرماوے۔ ہتھ لہرا کے ٻول سبحان اللہ۔ جو بی بی زہرا دا بابا، ساݙی امداد دعاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ یا رسول اللہ، وچ، او صدقے جوڑی علی دے، او صدقے جوڑی علی دے، او صدقے جوڑی علی دے، پاویں پھیرا قبر وچ، سارے بار اندھارے سارے سر توں ہٹاویں۔ آمین ٻول چا، قبولیت وقت پتہ نہیں ہوندا۔ سارے بار اندھارے سارے سر توں ہٹاویں، ویلے وقت مرݨ دے سائیاں منہ ݙکھلاویں۔ تمام فرسودہ جاں پارہ ز ہجراں یا رسول اللہ، دلم پژمردہ آوارہ ز عصیاں یا رسول اللہ۔ ز کردار خویش حیرانم، سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم، پشیمان یا رسول اللہ۔ سݨو اے ترجمانی، ݙٹھے کٹھ ہا خواب وچ سوہݨیاں دا، تیݙا بھالا ہا، تیݙا پچھدا ہا، پھٹے کپڑے ڳل وچ لیراں ہن، پوہ پالا ہا، تیݙا پچھدا ہا۔ اوندے جسم شعلے ہن، رنگ کالا ہا، تیݙا پچھدا ہا۔ جݙاں پہنچے عامر آکھ ݙیویں، ہک ڳالھا ہا، تیݙا پچھدا ہا۔ کیا آہدا کھڑا؟ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سائیاں منہ ݙکھلاویں۔ سݨ وے، کجھ درد ہن تھاݨی نکلدے۔ آہا، سبحان اللہ۔ اہل درد جیڑھے ٻیٹھے انہاں دی نظر ہے۔ آہا، بے شک۔ کجھ درد ہن تھاݨی نکل ویندن، نسے وس کولوں ودے تھئیں تھیندے۔ توں سئیں ہوندے نیوے سئیں تھیندا، نہ پیکا پتݨاں سئیں تھیندے۔ تیݙو قاصد پٹھیو، تیݙو منتاں چا، توں ہر ہک دے قرضئی تھیندے۔ ول طارق حال حشر ݙیسوں، نسے ݙیوݨے دار اتھائیں تھیندے۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سائیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلاویں۔ ٻیٹھے تاں اڳلا شعر پڑھ چھوڑاں۔ بڑا خوبصورت شعر ہے، ہتھ لہرا کے ٻول چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہتھ لہرا کے اڄ گواہ بݨا چا، محشر دی ݙیہاڑ جس ویلے زبان تے مہراں لڳݨن، ہتھ تے پیریں گواہی نے، اتھے ہی ٻول پوون، مولا تیرے محبوب دے ذکر دی محفل وچ بلند کر کے آکھ دے سبحان اللہ۔ تیری میری گواہی دی خاطر ہے، کوئی کافی ہے، تے شعر سماعت فرما۔ دل ٹھر پوے تو لائق کنجوسی نہیں کرݨی، سبحان اللہ دی ہتھ لہرا کے ٻولݨا سبحان اللہ۔ یا رسول اللہ، عمل تے مٹھا مدنی پیارا، تہاݙی ذات دا ساکوں ہے صرف سہارا۔ جنہاں کوں سرکار دے سہارے ہیں، سرکار دی شفاعت تے ماݨ ہے۔ تہاݙی ذات دا ساکوں ہے صرف سہارا، ویندے ساہ نہ ستاویں، سوہݨا آن چھڑاویں، ویندے ساہ نہ ستاویں، سوہݨا آن چھڑاویں، ویلے وقت مرݨ دے۔ میرا بھائی شپو آہدے، ملک شبیر آہدے، ولا سݨواؤ چا، تسیں سݨدے ہو۔ ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ بعض اوقات کیا سبحان اللہ سݨو، اے مشتاق سبقت صاحب دی دھاڑ نکتی ہے۔ جند وݙا بھائی آپ دی نظر شعر، او کیا آہدن؟ آہدن ایہو سوچ کے اکھیاں وس پئیاں۔ اے جتنا اہل خرد لوگ ٻیٹھے ہو، سارے سمجھدار ٻیٹھے ہو۔ اے جملے ہیں انہاں دی نظر وچ۔ ایہو سوچ کے اکھیاں وس پئیاں، ساݙی مونجھ مرے تیݙا وڄ تھیوے۔ ہنجوں پاند پسائے ہن پپلیاں دے، منظور متاں کوئی چڄ تھیوے۔ یا رسول اللہ، سوا منگے ہیں، کڄ منگدے ہیں، احسان سئیاں ایہو اڄ تھیوے، جے جاڳدے سبقت نہیں ملدا، چلو خواب اچ آ ساݙا حج تھیوے، چلو خواب اچ آ ساݙا حج تھیوے۔ او ناں ہے ماڑا قبر تے مٹھا مدنی پیارا، تہاݙی ذات دا ساکوں ہے صرف سہارا۔ ویندے ساہ نہ ستاویں سوہݨا، آن چھڑاویں۔ ہتھ چاؤ، آمین۔ ویندے ساہ نہ ستاویں سوہݨا، آن چھڑاویں۔ ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔